السلام عليكم ورحمة الله وبركاته. كيفكم الحين؟ ان شاء الله تكونوا بصحة وعافية يا رب. اهلا بيكم في قناة Coupon For You. نحن اليوم بموقع American Eagle، وراح نتصفح فيه وراح نطبق الكود حق American Eagle، وراح يعطينا خصم منه هين. هيا بنا. راح اختار مثلا ملابس الرجال، مثل الكنزات. راح اختار هذه الكنزة. اضف الى سلة التسوق، عرض سلة التسوق. راح ضيف الكوبون. الكوبون هو AE0773. تطبيق تاني خصم 10%. شكرا ليكم، شكرا لاستماعكم، والسلام عليكم.